توں۔ توجہ ہے تاں سارے منݨ والے۔ من منکر بھاویں نہ من توں، حبدار تاں نال یقین آہدن۔ سبحان اللہ۔ پنج تن دے نال مودت کوں، کل مومن دین مبین آہدن۔ سبحان اللہ۔ جیڑھی در پنج تن دے جھک پئی ہے، خوش قسمت شوق جبین آہدن۔ رت رنے 40 سال جیڑھا، اوکوں زین العابدین آہدن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہاݙے تے میرے عقیدے دا شعر ہے۔ اصحاب نبی دے جتنا ہن، جنہاں جنہاں صحابہ دے ناں تے دل چلدے آ کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اصحاب نبی دے جتنا ہن، ہر ہک تے ہے ایمان میݙا۔ صدیق عمر دا نوکر ہا، سرتاج حضرت عثمان میݙا۔ توجہ۔ سبحان اللہ۔ لجپال علی خیرات ݙتی۔ سبحان اللہ۔ شاداب دسترخوان میݙا۔ حسنین دی شوق امان چ ہا، کیوں تھیوے کئی نقصان میݙا۔ سبحان اللہ۔ حسنین دی شوق امان چ ہا، کیونکہ سخی گھرانہ زمانے دے وچ ہے۔ سخی گھرانہ زمانے دے وچ ہے۔ سخاوت جیندی ݙو جہانے دے وچ ہے۔ جیڑھا شوق پنجتن دے در دا گدا ہے، اوندا ہتھ خدا دے خزانے دے وچ ہے۔ سبحان اللہ۔ آخری شعر میرے بھرا دے فرمائش دا کہ بندہ جلے مر پمدے نا، توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ تے لوک منہ ݙیکھݨ ویندن۔ جیڑھا نیک بخت ہے، لوک منہ ݙیکھ تے آہدن سبحان اللہ، تساں وی سبحان اللہ۔ نیک نمازیا کہیں دا حق نہ مریندا۔ خاتمہ ایمان تے، تے چہرے تے نور ہے۔ سبحان اللہ۔ دعا کرو خدا خاتمہ ایمان تے کرے۔ تے جݙاں کوئی ظالم مر پوے نا، لوکیں کوں رواوݨ والا، مظلوم اوندے منہ تے چہرے تے نگاہ رکھ تے اوندی میت تے ہک سوال کریندے۔ ہو سڳدے سوال تیݙے میرے کولوں وی تھیوے۔ مظلوم پچھدے اوں ݙاڈھے کنوں، ظالم کنوں، وے جیویں جیندے ہوئے بے شول ہاویں، بے شول کوں مراد ہے بے حیا۔ جیویں جیندے ہوئے بے شول ہاویں، اوویں اڄ دا بݨ بے شول ݙکھا۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، اڄ ہک کمرہ ہی ڳول ݙکھا۔ وے کتھ کڑکے دڑکے ہم تم ڳئی، چپ چاپ توں تاں پئی ٻول ݙکھا۔ سبحان اللہ۔ کتھ کڑکے دڑکے ہم تم ڳئی، چپ چاپ توں تاں پئی ٻول ݙکھا۔ تیݙی کہیں تے تک نہ پمدی ہئی، اڄ کہیں کوں پکڑ دھدول ݙکھا۔ بد مستاں مال پرائے کھادے، کر اوویں عیش الول ݙکھا۔ ہک لیر دے بند اچ بند پئی جا، وس لڳدی تاں ڳنڈھ کھول ݙکھا۔ سبحان اللہ۔ پیر پہاڑ تے شوق تیݙے، اڄ ستھری انگل تاں چول ݙکھا۔ حضرت